يا داهية جيلك اشوفك بوح شعري ومحتوى، يوم الترف يا قبلة الايام ينزل الغزير، يجمل حدث في دنيتي يا مغير طعم الحياة، يا لذ واحلى من عرفت القلب في حبك اسير. زينك متاهت فكري يمشي بي مع كل اتجاه، وبنات فكري تستضيق بوسطي راس المستدير، وادري حلاها فوقي فوق وهاي هاي بمستوى، وان البنات تغاري من خلخالها وريح العبيد. يا لا يا لا يا لا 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 يا لا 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 يا لا لا لا، ما تعترف من طيبها بمكياج وتقصير العبا، امثال من هي بكل سوق الدين وعيت لا تفيد. جدا والضربه والصد والتسديد في مرمى فالديز. الهدف الثاني، شوف كيف شالها له نحاها له حتى قدامه. الصاروخ نتاع ماديرا يسجل ثامن اهدافه في الكلاسيكو، وهدف جديد هو الثالث ليه في السوبر كوبا، الهدف الثاني لمدريد. وكريستيانو رونالدو يقول الكبرياء الابيض يظهر في المواقيت الصعبة عند مواعيد الرجال. 2-0 للريال.